خشم و شہوت مرد را احول کنه۔ یک نو چی؟ مردم ہم، مرد ہمائی ایں کہ آئی کنترل بی بی، ہم سر خشم و ہم سر شہوت، خواہشات نفسانی، ہرچ دل لوٹی۔ چے اش نظر عقلی خلاف بی، چے اش نظر شرعی خلاف بی، چے اش نظر اجتماع نادرست بی، بلے انسان احول کن، کوری کن۔ واقعیتاً چپکا گندی، واقعیتاً چپکا گندی۔ ہمے حبرات کہ ما وانت شمدان تا و ٹوہیں بحث یا تمام۔ یک بادشاہے رپانگ یک عالمے، عالمان، آنکہ عالم پانگ بادشاہان نہ رہے۔ ہاں، پرشی کہ دعوتی بدن رہے، پرشی کہ چیزی بدن بادشاہ رہے۔ بل پرشی کہ چہ بادشاہ چیزے بگرے نہ رہے۔ و بازیں ہاں، ماشاءاللہ پاک پڑکا چی، ہر جک چی بھی، ہما حقل ہیں، وتی اغراض، بلیشاں واقعی عالم نہ ہیں۔ گڑا یہ مولانا گپ مت مثنوی ما وانت شمدان۔ بادشاہ گو کہ پاک ملانی آئیں گریں، تئی ملا پچی نہ آئے، تو ہم بھی یک درخواستی بدے، چہ من یک چیزی بلوٹ، من اے افتخار بی کہ من فلان واجہ اے چیز، تو چی پہ تو بلوٹ من تر دیاں۔ ہمے واجہ دیم گور بادشاہ کو گو شرم تنا کن، من دو غلام ہاں، تو دو غلام، غلام ذلیل پست ہیں۔ تو من ہما دوئیں غلامان غلام ہیں۔ یک نفر غلام بھی ہم کو واشی۔ صبح تا بیگہ پناہی کار کرتا، اب بیگہ اکرا سے اس بابر من آپ میں۔ پدر دریے دو نفر غلام بھی۔ خدا ہچ کس غلام مکن بغیر بگی۔ ہاں۔ نو من بادشاہ، ہما عالم بادشاہ وہ شرم تنا کن کہ من دو پست و ذلیلیں غلام ہاں، تئیں بادشاہ منی ہما دوئیں پست و ذلیلان غلامان غلام ہے۔ گوشتش من متوجہ کن، اگر من چوشم وساک ذلیلان۔ پد غلامی بی، غلام ذلیلی بی، پد دو، ہاں۔ ہاں۔ گوشتی، منی یکیں غلام خشم، تو ہمائی غلام ہے۔ یا وہ خشم کرے فلانی زندان کنی، فلانی را اعدام کنی۔ بل خشم در کنترل منه۔ من غلام ہے۔ من کجا کار بکنم، کاری کنم، کجا کار مگرم، کاری نگرم۔ دومی شہوت ہے، خواہشات نفس۔ فلان ضعیفیں کشور بگری تھی۔ فلان ملا چا پڑ بجن بجنی۔ شہوت ایشی۔ شہوت آ جنسی غریزی زن مردی نہ، شپا شہوت خواہشات ہیں۔ فلانی واشن باغ ہم مصادرے کنے۔ فلانی شاہبے من حکومت دور دان خواہشات ہیں، کشی تھی۔ اعدام کنے۔ گوشتی، آقای بادشاہ، تر شرم نہ کن کہ من گوشے کہ اجمان بلوٹ۔ تو منی دو غلام ہے، دو غلام ہیں، غلامان ذلیلیں غلام ہیں۔ تو ہمائن غلام ہے۔ واقعاً اگر کسی سر خشم، احساسات، چی، کنترل مبی، شی تباہ بی۔ واجہ مولانا زاہدانی بزرگ شاہ حضرت شیخ بیان کو درس صحبتا، یک پیغمبری نام گے غالباً۔ پیغمبر چین ات کہ سہلی گے مردمان، سہلگیر مرد پیغمبری۔ تا یک کہ یا ہمیں واجہ واب آ وہداں کہ دو اداری کار آونا۔ واجہ من مسئلہ حل شو بابا، باند وقت داری بیا منی، من وقت استراحت نہ، یک مسئلہ کوئی ہنچ۔ داشتی، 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 تک واجہ وقت پاک خراب کو۔ انگا گوش واجہ من مسئلہ نہ سستا۔ اے گوش باند وقت اداری بیا۔ اب وقت اداری گاریں۔ اب ہما وقت وہ کٹا کٹا گوست پیغمبری۔ گوش بابا من تر کو ہما وہدی بیا۔ تو پد ہمیں وجہ تک فرصت بوتا۔ نو من مسئلہ حل کن۔ گڑا اے دگہ روچیں ہمے وتی شاگردان ء امتان ء شان گو کہ چے مردمے یا شی مہ بے وہدی۔ چی من وقت داتی سر وقت نہ یاتا۔ چو دو روچیں یا بلک مروچی ہم گئے۔ ہے آیاں ہما جاگہ ء نشانی کرت و مردم بیا واجہ میل انت، واجہ استراحت کن، تگندر رسیت۔ آ کلام تر چون کا یات ہے؟ تو کئے ہے؟ تو چی ہے؟ گوش من شیطان ہاں۔ ہاں، من چو برز ات، شما من ندیستا۔ من اے دو روز، سہ رو لوٹتا تر عصبانی کنم۔ پر تو ہیچ عصبانی نہ بیتا۔ ہمیں عصبانی نہ، ہاں۔ نہ، اے عصبانی انسان چی کن؟ گار کن۔ خشم و شهوت مرد را احول کند، ز استقامت روح را مبدل کند۔ یکے خشم، کسی کہ عقل بی، بلے کسی کہ احول، ہمے ہبر ہم دماغی نہ رہے، ہمے ہبر مولانا ہبر۔ خشم و شهوت مرد را احول کند، ز استقامت، یعنی مرد کو مولانا، یعنی ہما کسی کہ واقعا مردے، ہما یہ کور کن، چی برس ما مردان۔ خشم و شهوت مرد را احول کند، ز استقامت روح را مبدل کند۔ از استقامت، ایشی کہ استقامت پایداری مردگانگی نشان بدن، ثبات نشان بدن، ایشی لیٹینی تی آپ بی، روحانگی بی بارتی۔ چون غرض آمد هنر پوشیده شد، صد حجاب از دل به سوی دیده شد۔ وقتی کہ مارا غرضی ہا، ہنر پوشیدہ بی۔ من یک جا غرضی ہا کہ یہ چیز من شی بدن، بل ادھر زانی مناسب نہیں۔ یا با مدئی، بلے موت غرض بستا۔ آزاد نہ ہشتا۔ اگہ اے واجہ صد ہنر ہما، اے ہر صدیں ہنرانی ہما پوشیدہ۔ چون غرض آمد هنر پوشیده شد۔ ہنر پوشیدہ شد۔ صد حجاب از دل به سوی دیده شد۔ صد حجاب پردگ، حجاب پردگ گوشن۔ اش دل یہ تے ایدہ بچم۔ یک پردگی بی شاید تنکی نی گندی۔ دو بین، سہ بین، چار بین، نہ صد۔ چون دهد قاضی به دل رشوت قرار، کی شناسد ظالم از مظلوم زار۔ چون دهد قاضی به دل رشوت قرار۔ قاضی بوتی دل رشوت قرار دا، جایی دا۔ یعنی ایشی ما اینقدر زر من طمع داتا۔ زرانی زوران، یہ ساختمانی زوران۔ نو طمعدار بو قاضی۔ طمعدار کہ بو، چون دهد قاضی به دل رشوت قرار، یعنی به دل رشوت قرار دا۔ طمع گی، غرض بندی۔ کی شناسد ظالم از مظلوم زار۔ گڑا اے قاضی ظالم از مظلوم پریشان، عاجز، زار، ضعیف، چونکا تشخیص دا قاضی۔ اگر قاضی به دل رشوت قرار مدن، چه رشوت مالی بی بی، چه رشوت پستی و مقامی بی۔ مثلاً دو نفر جنگ ہیں، بلے یک ٹوہیں شخصیتے، ہاں، ما گوشیں بابا، ما اشی چیزے گران وران۔ یہ شخصیت بان پہ من دردے وا۔ شم رشوتے۔ تمائی ہا۔ مظلوم، زار ہیں، وار ہیں، تباہ ہیں۔ شی جاہ نیری۔ بلے ہر زمانے کہ اش غرض پاک بو، گڑا چیزاں مشخص کنیں۔ گندنتش۔ خشم و شهوت مرد را احول کند، ز استقامت روح را مبدل کند. چون غرض آمد هنر پوشیده شد، صد حجاب از دل به سوی دیده شد. چون دهد قاضی به دل رشوت قرار، کی شناسد ظالم از مظلوم زار. زار ضعیف، مریض، مظلوم، ستم دیدہ۔ ہمیں تازگی ہم ما پیسر ہم یک بر ما ہم دام تفسیر تا اقبال یک گپی۔ سلطان مراد ترکیہ یک بادشاہی بوتا۔ یک معماری یارت کہ عمارت جوڑ کن۔ عمارت کہ جوڑ کو پسندی نبو شاہ۔ شاہ دستور دا کہ معمار کار درست نہ کرت، دستی برے۔ معمار دستش برے۔ معمار مستقیم رپانا قاضی صاحب کہ وے کہ سلطان مراد کہ بادشاہ ہے، امپراتور عثمانی کہ تقریباً چہ مصر گپتا تا پہ اے کشوران دینی اسلامی پہ حاکم ہے۔ من دست برتا۔ گوشی احضار کنی سلطان مراد۔ احضارش کو۔ سلطان مراد گو بچار، آقای بادشاہ، مت قرآن غریب، سرمایہ دار، بادشاہ، رعیت، صندلی دار، حصیر نشین، شان یکسان ہیں۔ و قرآن تہیہ، ولکم فی القصاص حیات، شمی زندگی مت قصاص ہیں، قصاص گرگ بی، یعنی بدل گرگ بی۔ ہاں۔ وقتی کہ سلطان قرآن آیت اشکت، آستین بالا چہ۔ آقای قاضی، اے دست، اے تو۔ بدیم قرآن، من گردن خمه۔ اے دست، اے تو آ جلاد۔ گڑا ہما معمار ایشی ہمت دی، قرآن مساوات دی، قاضی بے تمہی دی، مظلوم زار، زار، زاری، واہ، زاری شاہرگ زیستا، دوبارہ کار کرتہ نہ کن۔ شو بادشاہ باید دست برگ بی۔ دست برگ بی۔ اے ما بلوچاں گپے جن، بزن راستی یا دروگے۔ گوشی یک قاضی کہ چون دهد قاضی به دل رشوت قرار، کی شناسد ظالم از مظلوم زار۔ گڑا یکیں شخص را پانا قاضی صاحب گوشتی، واجہ، گوشی ہاں، گوشی بہ حق من فیصلہ کن، من تر پاگی دیاں۔ مشہور معروف بلوچی قصہ۔ ہاں، ہاں۔ اے شیرا پوات۔ شی دل واجہ بو کہ قاضی صاحب اے خبرا پہ من فیصلہ کن۔ پدا آدگہ را گوشتی، قاضی صاحب، اے مسئلہ پہ من بٹاہیں، من تر گوکے دیاں۔ باش، گوک تو بیار۔ او دگہ رپتے خبران جست کو چے دیم، جست کو چا دیم، جست کو چے دیم، دات گوکیا۔ ہما دگارے یا دگہ چیزے۔ پاگی، اے، آ، یار چکن، خبر مسری نہ رو۔ آخر صراحت گو کہ واجہ پاگ چی؟ گوش پاگ گو گوا۔ ہاں، وقتی کہ غرض بیئے، گڑا ظالم مظلوم زانگ نبی۔ چون دهد قاضی به دل رشوت قرار، کی شناسد ظالم از مظلوم زار۔ ظالم از مظلوم چون کس زان؟ نزان۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چک، یکی چکانی تے مصر شراب وارت۔ ہما قاضی وقت، استاندار وقت، گوشت شلاک بجنیت، بل مت کتی بجنیت کہ عمر فاروق عزت حرام مبی۔ بجنیتی دردن کش۔ حضرت پد یا مدینہ، صحیح بو حضرت عمر۔ گوشت آ شلاکن دردن نہ ورے۔ ہاں۔ روچ کہ آون خدا مرجوز کن چی؟ قانون زن پہن پہ دگران عمر نہ؟ ادگران نام پہ پاس عمر نہ، تان عمر پہ دگران نہ پہ؟ ہاں؟ گوشت من مریضم پہ بس غلط ہوں کرتا، توبہ ہوں کرتا، گوشت نا۔ بری تی درا 80 شلاک دیگه بجنی۔ آئیں بہ نہیں۔ زدی نہ ات، کینگی نہ ات، پنام نہ ات۔ فقط شیعت کہ اللہ قانون بطور تکمیل اجرا بی۔